مصعب بن عمر یو ظلم د مدرسه اخدا د دین علوم یا وخت کلی چینا ماشاءالله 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 مصعب بن عمر یو ظلم د مدرسه اخدا د دین علوم یا وخت کلی چینا ماشاءالله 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 مولانا پیر محمد رب گوہری زارستوری دا سمادی بیخی آسمانی اخطور تورش پوتا دا دیوا خستا ماشاءاللہ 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 مصعب بن عمر یو ظلم دا مدرسہ اخدا دا دین علوم یا وقت کلی چینا ماشاءاللہ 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 قاری نور الاسلام سے بھی خدمات کبھی ہر چاہتا یہ پمینا تل دعوات کبھی دا دین اسلام وی دا دین اسلام یو کلی دا آئینا آئینا ماشاءاللہ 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 مصعب بن عمر یو ظلم دا مدرسہ اخدا دا دین علوم یا وقت کلی چینا ماشاءاللہ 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 مولوی محمد کاشف قدردان دے ڈیر زما د خوږی مینې خو جانان دے ډیر بس دا د پسرلی دا یا وخت کلی وقما زد جانان صدقه شما کوي پمینا مدرسه کی تل درسونه حسن کے گل قد کی چناری در نشرمیگی دا غوانا خائستنا دا مدرسی طالب میگار دے ورلا پمینا زہر وقت زمرا زما جانان میرا غی مدرسی تا پریورشید دمان خیستا خیستا گلونا پھر مفتی گوہر علی دے ورلا کبھی پمینا مینا خدمتنا ما طیب جان در تا ڈالے کل دا غیو سو خیستا خیستا رنگین شیرونا ماشاءاللہ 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 مصعب بن عمر یو ظلم دا مدرسہ اخدا دا دین علوم یا وقت کلی چینا ماشاءاللہ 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 مصعب بن عمر یو ظلم دا مدرسہ اخدا دا دین علوم یا وقت کلی چینا ماشاءاللہ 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 مصعب بن عمر یو ظلم دا مدرسہ اخدا دا دین علوم یا وقت کلی چینا ماشاءاللہ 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 ماشاءاللہ